بسم الله الرحمن الرحيم. I want to thank my professors Dr. Amal Bishlawi and Dr. Sumaya Al-Gawhari for my invitation to this conference. And I will talk today about transfusion related alloimmunization. I want to ask a small question. What is the meaning of alloimmunization? عشان بس انا نمت خاصة يعني عن نفسي في اخر اليوم، فاحب كده ان احنا نرفرش. What is the meaning of alloimmunization? Alloimmunization is the development of antibodies after exposure to non-self human antigen. طيب it occurs in the following situations: allogenic blood transfusion وفي ال pregnancy with transplantation. طيب what is the pathophysiology? On the first exposure to the foreign antigens, moderate production of IgM and IgG antibodies to the foreign antigens occurs. On repeated exposure, rapid production of large amount of IgG occurs. What are the transfusion related alloimmunization? يعني انا حاسه ان معظم تركيزنا في حاجات الايرن كيليشن والايرن اوفرلود، وفي حاجات مهمه جدا خاصه بالترانسفيوجن. يعني الترانسفيوجن ده جزء من المين ثيرابي بتوع البيشنتس دول. ف عايزين نعرف ايه اللي بيحصل له alloimmunization. طبعا اهم حاجه هي الريد بلود سيل انتيجنز، وكمان ممكن البليتليت انتيجنز، وكمان الوايت بلود سيل انتيجنز، يعني السيلز اللي بياخدها العيان في ترانسفيوجن عليها فورين انتيجنز، بيحصل اجينست ات alloimmunization. طيب ايه الكلينيكال سيجنيفيكانس بتاعها؟ لو حصل alloimmunization للريد بلود سيل انتيجنز ممكن يحصل delayed hemolytic transfusion reaction، او ممكن acute transfusion reaction. لو حصل pregnancy hemolytic disease of the newborn، وحاجة بتقابلنا كتير جدا مع thalassemic patients وهي difficulty in finding compatible blood. وممكن alloimmunization against the platelet antigens تعمل حاجات تانية خاصة بالبليتلت، بليتلت ريفراكتورنس، بوست ترانسفيوجن بيربرا، هيمورا ترانسبلانت ريجكشن. بالنسبة للوايت بلاد سيل انتيجنز، واحدة من الموست كومن كومبليكيشنز مع البلاد ترانسفيوجن هي الفيبرايل نون هيموليتيك ترانسفيوجن رياكشن. ووقت ما نيجي نحاول ان احنا نعمل بون مارو ترانسبلانتيشن للعيانين دول بيبقى في difficulty in finding compatible transplant donor due to HLA immunization، هنقوله بعد شوية إن شاء الله. وممكن يحصل transplant rejection بعد ما نعمل transplantation. طيب أهم حاجة أو يعني our topic today about red blood cell alloimmunization. What are the red blood cell antigens؟ كلنا بنعرف إن العيان مثلا فصلته A positive. طيب what's the meaning of A positive؟ A أو B أو AB، this is one blood group system called ABO blood group system. طب what is the meaning of positive؟ كلنا هنقول RH positive، but it's this not typically true، لأن ال RH antigen are a group of antigens، but the most important antigen is the D antigen. فأنا لما أقول A positive patient يبقى عنده RHD antigen positive, not all RH antigens. معلومة ممكن كتير ما يعرفهاش إن ال RBCs أو one RBCs have more than 300 antigens. يعني إحنا عندنا blood group systems كتير جدا غير ال ABO وال RH. But the most clinically significant blood groups هي ال ABO blood group system وال RHD antigen. عشان كده ده اللي بيتعمل روتينلي في كل بلوك الدم في كل الدنيا. لكن لما يكون عندي عيان بياخد recurrent blood transfusion، لا، the other blood group antigens is very important and will induce alloimmunization. تمام. في other blood group systems زي ما قلنا 38 blood group systems with more than 300 antigens exist on the RBCs.
طيب what are the clinical relevance of red blood cell alloimmunization؟ قلنا الكلام ده ان اهم حاجه بتتعمل هي الاي بي او والار اتش دي، و one RBCs عليها many antigens، وقلنا ان clinically significant allo antibodies بقى بتتكون against what؟ against مش كل ال 300 عشان برضو نبقى واقعيين. في لقوا مع الستاديز ان في allo antibodies against clinically significant antigens زي بقيه ال RH antigens. عشان كده انا حبيت اركز ان انا لما اقول RH positive يا جماعه ده مش كل ال RH، انا اهم حد عندي ال RH. ال RH فيه سي كابيتال سي سمول اي كابيتال اي سمول انتيجنز، وكلهم مهمين وفي غيرهم بس دول اهمهم. وفي طبعا حاجه زي اسمها الكيل سيستم، وفي دافي وفي كيد وام ان اس، كل دي كلينيكالي سيجنيفيكانت بلاد جروب سيستمز كان انديوس الو ايميونايزيشن. الو ايميونايزيشن كان اوكير ان اب تو 37% اوف ثلاسيميك بيشنتس اند 49% اوف سيكل سيل ديزيز. احنا بنتكلم على يعني اباوت 50 نص العيانين بيحصل لهم الو ايميونايزيشن من الريكيرنت ترانسفيوجن. طيب احنا كنا عاملين استدي عندنا في الفيوم عن الريد سيل الو ايميونايزيشن، وطبعا كان في هاي فريكوانسي. احنا في الفيوم عندنا عدد كبير جدا من عيانين الثلاسيميا. طيب ايه بقى المشكله؟ خلاص عرفنا ان في حاجه اسمها الو ايميونايزيشن، وات از ذا كلينيكال ريليفنس؟ بيحصل للعيانين دول بيبقوا عندهم زياده في الريسك اوف ديليد هيموليتيك ترانسفيوجن رياكشن، وممكن بعض الالو انتيبوديز دي بتعمل اكيوت هيموليتيك ترانسفيوجن رياكشن، وفي حاجه بتحصل لهم اسمها هايبر هيموليسيس سيندروم. هايبر هيموليسيس سيندروم ذا بيشنت ياخد البلاد بعدها اعمل له الهيموجلوبين الاقي الهيموجلوبين ليفل بوست ترانسفيوجن اقل من البري ترانسفيوجن. يعني مش حصل بس هيموليسيس للريد سيلز اللي هو خدها، كمان للريد سيلز بتاعته، وفي ممكن زي ما قلنا هيموليتيك ديزيز اوف ذا نيو بورن. طيب اللي بنلاقي ايه في الديليد هيموليتيك ترانسفيوجن رياكشن؟ ممكن الاقي في المايلد اتاكس تبقى فيفر فيو دايز افتر ترانسفيوجن، الام بعد ما تروح بكام يوم تلاقي الطفل بيسخن ومش لاقيه تفسير، ان اكسبلين ديكريز ان هيموجلوبين اللي بيؤدي بعد كده لانكريز ذا فريكوانسي اوف ترانسفيوجنز. معظم عيانين الثلاسيميا بعد فتره كان بينقل كل شهر ونص، بقى كل شهر، بقى كل 3 اسابيع، كل اسبوعين، وبيكون سبب اساسي هي تكوين الالو انتي بوديز، فبيحصل لهم ديليد رياكشن. هو بياخد البلد كيس الدم فبيتكسر، وهو بيتكسر فخلاص هو محتاج ياخد مور فريكوينت. طيب يا ترى الافضل ان انا اعالج الموضوع ولا افضل حاجه ان انا اعمل بريفنشن؟ بريفنشن از ذا تريتمنت، هو بريفنشن لان دي حاجه بريفنتابل وسهله وما فيهاش مشكله، شويه نوليدج بس خلاص هنبريفنت الموضوع ده. طيب هاو تو بريفنت، دي اهم حاجه في الموضوع، ازاي اعمل بريفنشن ان يحصل الو ايميونايزيشن لعيان هيعيش طول عمره على نقل الدم؟ اول حاجه المفروض ان انا اعمل precise determination of patient blood group for newly diagnosed patients. 100 خط تحت newly diagnosed patients. لازم العيان اول ما شخصه ان هو ثلاسيميا احوله على بنك دم فاهم، يكون بيعمل extended phenotyping، ومش اعرف فصلته ان هو ايه بوزيتيف وخلاص اكتب في الاي دي بتاعه ايه بوزيتيف، لا لازم اعمل extended phenotyping. وهم اتفقوا على ان هم هياخدوا اهم انتيجنز بس 5 انتيجنز كمان، ان هم ات ليست لبقيه الار اتش انتيجنز اللي هي سي كابيتال سي سمول واي كابيتال اي سمول وكمان الكل، بس دول اللي هنعمل لهم فينوتايبنج. طيب وات از ذا نيكست ستيب؟ خلاص انا عرفت ان العيان سي كابيتال بوزيتيف سي سمول نيجاتيف و و و، ذا نيكست ستيب ان انا ابدا اديله فولي ماتشد بلاد. يعني مش عيان ايه بوزيتيف اديله دم ايه بوزيتيف، لا هديله دم ايه بوزيتيف وهديله دم زيه بالظبط في الفايف انتيجنز التانيين. لما بيعملوا كده في بنك الدم القومي هنا في القاهره لقوا ان نسبه قليله جدا تكاد تكون معدومه من الاطفال بيحصل لهم الو ايميونايزيشن حتى اجنست الاذر بلاد جروب انتيجنز. طيب تاني حاجه regular screening for early detection of newly formed antibodies in transfusion dependent patients. يعني ايه؟
المفروض العيان كل مرة يجي ينقل دم كل مرة يتعمل له حاجة اسمها antibody screening كل مرة. Once the antibody screening is positive ده معناه ان العيان developed allo antibody، ما فيهاش انقل كده. تاني خطوة بعملها اسمها antibody identification، يعني ايه؟ يعني هعرف هو مين بقى. خلاص انا طلعت العيان عنده antibody، اعمل له identification، عرفت ان هو anti-kill، say العيان ده طلع anti-kill، اعمل ايه؟ what is the next step؟ selection of corresponding antigen free blood. خلاص العيان كون anti-kill، يبقى انا هديله كيس دم negative للكل، يبقى كده مش هيحصل له delay transfusion reaction. تمام. تاني حاجة، عشان انا لما الاقي الانتيبادي لازم يبقى فيه حاجه، الانتيبادي ده يبقى ريجسترد، يبقى مكتوب، العيان ده يبقى معاه حاجه اسمها انتيبادي كارد، يبقى معاه وهو بيروح لكل بنك دم. وانس انتيبادي يبقى لازم دايما ينقل بلاد نيجاتيف للانتيجين ده. وفي مشكله تانية، ان بعد فتره ممكن الانتيبادي ده يبقى انديتكتد، يعني مثلا انتيجين مش هاي فريكوانسي، انتيجين موجود في 20% من البوبوليشن، فالعيان ده كون انتيبادي بعد كده خد اخر 4-5 شهور قدرا كده دم نيجاتيف للانتيجين ده، فبيبدا التتر بتاع الانتيبادي يقل، يروح البلاد بانك، بلاد بانك كويس بيعمل السيرفيس دي، بيعمل لهم انتيبادي سكريننج وايدنتيفيكيشن، يلاقي العيان انتيبادي سكريننج نيجاتيف، فبالتالي هيديله دم بدون يعني خلاص اي هيعمل له كروس ماتش وخلاص. طيب اول ما هياخد دم غلط او مش نيجاتيف للانتيجين ده هيحصل انامنستك رياكشن، رابيد انكريز ان ذا اي جي جي انتيبادي، وبعدين ديلي ترانسفيوجن رياكشن. وزي ما قلنا في ناس خاصه الناس السكل والسكل ثلاسيميا عندهم هاي ريسك اوف هايبر هيموليسيس سيندروم. حتى في بحث يعني كان مكتوب ان هم ازاي يعملوا ناشونال انتيبادي داتابيز، يعني دي المفروض خدمه تتقدم على مستوى الدوله، يبقى في داتابيز فيها كل الداتا بتاع العيانين بالانتيبادي ايدنتيفيكيشن بتاعهم، بحيث ان هو وانس راح بنك الدم ده على طول ده عنده انتي كيل، ادوله كيل نيجاتيف بلاد، عشان موضوع الايفانيسنت هنا كاتبين ان هاي برسنتج اوف ايفانيسنت ريد بلاد سيل انتيبادي. يعني ايه ايفانيسنت؟ يعني اندتكتبل ريد بلاد سيل انتيبادي ان بيشنتس وذ سيكل سيل ديزيز، هايلايت نيد فور ناشونال انتيبادي داتابيز. طيب اخر حاجه بسيطه جدا، الالو اميونايزيشن ده كمان قلنا ان هو ممكن يحصل اجينست الوايت بلاد سيل انتيجنز والبليتليت انتيجن. طب هل ده هيفرق معايا في عيان الثلاسيميا؟ هي البليتليتس عليها انتيجن، ايوه البليتليتس عليها اتش ال اي انتيجنز وهيومن بليتليت انتيجن، وعليها كمان اي بي او بلاد جروبس، يعني البليتليت عليها انتيجنز كتير جدا، وممكن يحصل اجينست ات الو اميونايزيشن. كمان الوايت بلاد سيل عليها انتيجنز مهمه جدا زي ما قلنا في الاول خالص، اللي هي الاتش ال اي انتيجنز، وعليها كمان نيتروفيل سبيسيفيك انتيجنز. طب ايه الكلينيكال سيجنيفيكانس؟ قلنا حاجه من الموست كومن كومبليكيشنز اوف البلاد ترانسفيوجن هي الفيبريل ترانسفيوجن نون هيموليتيك ترانسفيوجن رياكشنز، وبعد كده لو العيان ده احتاج انه ينقل او يعمل بون مانو ترانسبلانتيشن هيبقى صعب جدا ان انا الاقي له دونر، ولو لقيت له دونر ممكن يحصل له بعد كده ترانسبلانت ريجكشن. طيب ايه بقى الحل؟ احنا عرفنا الحل الريد سيل الو اميونايزيشن، ريد سيل ار بي سيز الو اميونايزيشن، اعمل في العيان نيولي دايجنوزد اكستندد فينوتايبنج واديله اكستندد ماتشد بلاد. طيب واعمل ايه تاني؟ واعمل كل مره اعمل له انتيبادي سكريننج وايدنتيفيكيشن وادي انتيجين نيجاتيف بلاد، ده الريد بلاد سيل الو اميونايزيشن. طب في حاله الاتش ال اي الو اميونايزيشن في البيشنت بتاع الثلاسيميا اعمل له ايه؟ اعمل له ليوكو ريديوسد بلاد كومبوننت، يعني دم مفلتر، يعني لازم العيان ده ياخد فلترد بلاد.
الفلترد بلاد مش بيشيل 100% من الوايت بلاد سيلز، بس بيشيل اب تو 99.9% اوف وايت بلاد سيلز، عشان كده اسمه ليوكو ريديوسد، بنقلل الوايت بلاد سيلز جدا، فبتقل جدا الريسك اوف اتش ال اي الو اميونايزيشن. ودي ختمه موجوده ومتوفره في معظم بنوك الدم، ان انا بفلتر كيس الدم زي ما حضراتكم شايفين بوست بعد الدونيشن على طول بفلتره، بيشيل معظم الوايت بلاد سيلز، فبقلل جدا الريسك اوف اتش ال اي الو اميونايزيشن. ولو العيان ده او غيره، معلومه عامه، اي عيان يحتاج ياخد بليتلت ترانسفيوجن ادور له على سنجل دونر بليتلت، سنجل دونر بليتلت، بدل ما ياخد دوز واحده من 12 هيومن فتعرض ل 12 ديفرنت اتش ال اي انتيجنز، هو ممكن ياخد 12 او 24 يونت فروم 1 دونر. فانا قد ايه بقلل بالسنجل دونر بليتلت ان انا اقلل الاميونايزيشن. شكرا لحضراتكم.